کلانچ ءِ دمگ تولگ ءُ سردشت، سید بازار، عبداللہ بازار ءَ ہوار کلانچ ءِ بازیں دمگے تاہاپی ءِ آماچاں، ورگی آپ نہ بوگ ءِ سبب ءَ کلانچ ءِ مردم عذابیں زندے گوازینگ ءَ آں۔ نئے آپے مئے کرا سر ہستیں، نئے مئے کرا روڈ ہستیں۔ مئے کرا یہ سردشت ءِ نندوکیں مردم چند سال گوزگیں، مار 40 سال، 45 سال انوں مار بھی مئے پٹے آپ ما محروم ورگ ءِ واسطہ۔ انوں شادی کورا تو اندازہ بجاں، یک ٹینکرے کہتے ہیں 18,000، یک ٹینکر آپ ءِ لوڈ ءِ قیمت ہیں۔ مئے غریب وار مردم است ہیں، نانا وتی ہیلیں وڑا آپ ءَ زرت بھی کت نہ کنتے سر۔ پیش ما ادا نشتگیں سردشت علاقہ ہیں۔ او ما مستریں مسئلہ مئے آپ ءِ گیں۔ آپ ءِ واسطہ ما انچو مقصد چند وقت انت چہ ہمے آواز ءَ بھی چست کنگا ہیں، بلے مئے آواز ءَ کس بگو پیشترا دیما نہ برتا۔ او مئے مستریں مسئلہ پیشترا آپ ءِ گیں۔ او آپ ءِ باروا چہ ما انچو تنگیں، یک چمبرے 6,000 ءَ زوریں۔ او ادا کہ یک مردمے بلکہ آ ہفتگا یا آپ نہ چلی۔ یا مال یار دنتے، یا چک یار دنتے، یا جندے واسطہ۔ پوریں ٹینک ءِ آپ چکر زورے؟ پوریں ٹینک ءِ آپ ادا 18,000 ہیں۔ او مقصد یہ 18,000 نوں غریبیں مردم کجا پورو کت کن؟ مئے روزگار، مئے زمینداری ہیں۔ او اگر کسترین رو جائے دریائے کن، مستریں روزگار مئے زمینداری ہیں۔ گیشتر مردم ادا زمینداری کناں۔ ہمے زمینداری ءِ سرا وتی گزار۔ شادی کورا یک ٹرپے آپ 18,000 ما زورگاں، یک چمبرے آپ 6,000 روپی ہیں۔ نوں غریب مردم کجا پورا کت کن؟ و دومی ایش ما روڈ نہ بوتا، ما ادا تتگاں، ما حاجی یعقوب شکریہ ادا کنیں کہ آئی ما سئے روچا لوڈر داتا، ما وتی راہ بنائینتا۔ اے بابت ءَ ما گوں ڈی سی ءَ بھی گپ جتا، مولانا ءَ بھی گپ جتا، ملتیں گوں ما یقین دہانی کتگے، بلے انگت تک چوشیں ہچ بیگا نہ۔ مرچی باندا آسر ءِ سرا داشتگے، مرچی باندا انگت چوشیں ہچ بیگا نہ۔ بایدیں جلد از جلد ڈی سی ءَ گوں دست بندی او ڈسٹرکٹ چیئرمین ءَ میار جان نوری ءَ او ہدایت اللہ رحمان ءَ کہ جلدی مئے آپ مسئلہ حل بکناں۔ ما بزاں آپ ءَ سک تنگ آں، مئے علاقہ آپ ایں۔ مارا ہچ آپ ملگا نہ، ما سک تنگ و تکلیف آں۔ یک سئے چمبر آپ 18,000 ایں۔ مئے تکلیفی تنگی زیادہ ایں، سردشت علاقہ ءَ خالی آپ ایں۔ دگہ تکلیفی تنگی مارا باز است ایں، بلے مئے پہلا آپ باید ایں کہ مارا برسی، ما آپ برداشت کت نہ کناں۔ ما شادی کور یک ٹینکر والا کایاں، 18,000 مارا ٹینکر والا آپ دئیگ ءَ، سئے چمبر آپ۔ چمبرے 6,000 کلدار ایں۔ ما وت غریبیں مردم آں، بے روزگاریں مردم آں، ہمیدا کپتگ آں۔ ادا انوں آپ ءِ بے انتہا تنگی ایں، مردم سک متاثر آں چہ اے آپ ءَ۔ آپ نوں ادے ایمرجنسی انوں جو آپ ءِ انتظام ءِ یکیں بس طریقہ ایں کہ بوزر ادا بچلاں، اے مردماناں آپ بدیاں۔ لہذا ڈی سی صاحب ایں یا علاقہ ایم پی ایں، اے نیمگا توجہ بدیاں، اے مردماناں آپ پرووائڈ بکناں تاکہ مردمانی مسئلہ حل بہ بی۔ اے سردشت یا گانو اے انچیں علاقہ اے، اے مردم پرماننٹ ادا نشتگاں۔ اے ایم پی اے انتہائی نااہل ایم پی اے مئے کرا ثابت بوگا ایں۔ جو اے اچو وہد گوازینتا، ہر ایم پی اے کم از کم دیہی علاقہ نا اے چیز ءَ توجہ داتا۔ ریسنٹلی لتیں انوں بلڈوزر ٹریکٹر گھنٹہ اشاں پرووائڈ کتا چند مخصوص مردمانا۔ دومی نیمگ ءَ سردشت کلانچ ءِ جاہمنندانی گوشگ انت کہ سیاسی واکدار بس گچین کاری ءِ وھد ءَ کلانچ ءِ مردماں یات کناں، گچین کاری ءَ پد آہانی ہال پرسی ءَ کس نہ کاں۔ ساجد نور، وش نیوز، سر۔